ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار، ئەسسالامۇئەلەيكۇم، ئۇلانئۇدىن پاختا تېنىنىڭ ئائىلىسىدىكىلەر. سىلەرگە تەيۋەندىن ئۇلانئۇدىن ئاكىمىز بولغان، ۋاپاتى بولغان چوڭقۇر قايغۇرۇش تەزىيەلىرىمىزنى بىلدۈرمەكچى. بىز تەيۋەندە ئېچىلىۋاتقان خالىفەكس بىخەتەرلىك مۇنبىرىنىڭ تەيۋەن فورۇمىغا قاتنىشىش ئۈچۈن تەيۋەنگە چۈشكەن مۇشۇ ۋاقىتلاردا ئۇلانئۇدىن ئاكىنىڭ ۋاپات بولغان خەۋىرىنى ئاڭلاپ چوڭقۇر قايغۇردۇق. ئۇلانئۇدىن ئاكا ئۇيغۇر خەلقىنىڭ قەلبىدە مەڭگۈ ياشايدىغان بىر رەھبىرىمىز، بىر ئۇستازىمىز ئىدى. ئۇ چەت ئەلدىكى مىللىي مۇجادىلىمىز تارىخىدا مۇشۇ بايراقلارنى بىزگە ئامانەت قىلغان، مۇشۇ بايراقلارنى بىزگە ئۆتكۈزۈپ بەرگەن. ئۇ ئۇلانئۇدىن ئاكىنىڭ سالغان ئۇرۇقلىرى بىخلاپ، بۈگۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە مىللىي داۋايىمىزنى يۈكسەلتىدىغان بىر سەۋىيەگە يەتتى. ئۇنىڭ ئۈچۈن ئۇلانئۇدىن ئاكىنىڭ قەلبىمىزدىكى ئورنى ناھايىتى چوڭقۇر. گەرچە ئۆزى بىزدىن ئايرىلغان بولسىمۇ، ئەمما ئۇنىڭ روھى، ئۇنىڭ سالغان ئىنقىلاب ئۇرۇقى ھەر زامان بىز بىلەن ۋە بىزدىن كېيىنكى ئەۋلادلىرىمىز بىلەن ياشايدۇ. بۇ يەردىن ياتقان يېرى جەننەت بولسۇن، روھى شاد بولسۇن. ئوخشاش، زۇمدىن كەلگەن ئوخشاش. ئەسسالامۇ ئەلەيكۇم، ۋەتەنداشلار. بۈگۈن ئۇلانئۇدىن ئەپەندىنىڭ ئائىلىمىز ئەزالىرى سىلەرگە كۆڭلىمىز سىلەر بىلەن بىللە. بۇ خەۋەرنى قوبۇل قىلىپ بەك تەس قوبۇل قىلىۋالدۇق. بەك قىيىن، كۆڭلىمىز بەك يېرىم. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى مۇھىم بىر روھىمىزنى ئالغان، كۆرسەتكەن بىر دۇنياغا شۇنداق مۇھىم بىر ئادەم بولغانتى. ئەمدى بۇ چوقۇم ھازىر ياتقان يەر جەننەت بولسۇن دەيمىز. شۇنىڭ بىلەن ھەممىڭلارغا ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ كەلدىم. ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭكى شاھىدى ۋە دىياسپورادىكى پۈتۈن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ بايراقدارى بولغان، پۈتۈن ھاياتىنى ئۇيغۇر داۋاسى ئۈچۈن، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئاتىغان ئۇلانئۇدىن ئاكىنىڭكى ماكانى جەننەتتە بولسۇن، ئائىلە تاۋابىئاتلىرىغا سەبرى تىلەيمىز. مەن تۇنجى قېتىم غۇلامىدىن ئاكىنى 1999-يىلى ميۇنخېندا كۆرۈشۈشكە مۇيەسسەر بولغان ئىدىم. شۇنىڭدىن بېرى غۇلامىدىن ئاكىمىز بىلەن نۇرغۇنلىغان قېتىم كۆرۈشكەن، سورۇنلاردا بولغان، چاي ئىچكەن، ھايات سەرگۈزەشتلىرىنى ئاڭلىغان، ۋەتەن، مىللەتكە، ئەلنىڭ غېمىنى قانداق يەيدىغانلىقىغا شاھىت بولغان ۋە ئىمانى مۇستەھكەم، ۋەتەنپەرۋەر بىر زات ئىدى. ئاللا ماكانىنى جەننەت قىلسۇن، ئائىلە تاۋابىئاتلىرىغا سەبرى بەرسۇن. بىز يىراقتا بولساقمۇ، مەرھۇمنىڭ روھىغا ئاتاپ دۇئا قىلدۇق ۋە دۇئا قىلىمىز. ماكانى جەننەتتە بولسۇن. مىللىتىمىزنىڭكى بېشى ساغ بولسۇن.